سلام دوستان عزیز، این نشر نوبتی برنامه ترانسفر در عمل است. ما چون عادت از گزارش‌های داخلی شروع میکنیم. بدانید که در تیم فوتبالی اساسی ناحیه فرخار بازسازی گرباچووی روز زد و 15 بازیگر به یک بارگی از حاصلات رخصت شد. باید که نفران دیگر را هم آورد. از این رو عبدالخلیل باران وزیر ارتداد آورده شد تا به دسته امین صبحانی کمک رسان شود. بر زمین حاصلات دروازه‌بان فیضکند گبیکو پروسپر را شامل تیم کرد. مربی ورزیده اوکراینی تبار تاجیکستانی ویتالی لفچنکو باشد تا آخر سال 2024 در نفتچی باقی میماند. زیرا شرطنامه هم تمدید شد. با مربی سازشنامه نو به امضا رسانیده شد و این معنای آن را دارد که منتخب تاجیکستان را انیق اینشتین به جام آسیا میبرد. خواب و خیال‌های دیگر را از این پس به فراموشی برد. سه بازیگری گسل شده از استقلال، سیادی کووزشو، سیاوش اسراروف و دلیر امام نظروف یک جایه و یک مرام شامل بانک اسخاته شدند. قرارداد همکاری با دسته اسخاته و هر سه این فوتبال باز تا آخر موسم به امضا رسیده است. خود استقلال باشد با امید بتونی پوش کردن خط دفاع تکیه به مهارت کادری ایران کرده و با دفاعگری 27 ساله ایرانی مجتبی مقتدایی شرطنامه یک ساله است. این بازیگر در گذشته در هیئت دسته‌های صنعت نفت، مس کرمان و ذوب آهن کشورش میدانداری کرده است. بازیکن دسته منتخب جوانان کشور شاهرخ سنگوف که در جام جهان میان نورسان تا 17 ساله در سال 2019 اشتراک کرده بود و تا این دم شرف دسته ریگار تاداز را حمایت کرده است، کارنامه فوتبالیش را به پرگی جنبست کرد. این بازیگر نه پرای استقلال را دارد و نه دلش به حاصلات می‌سوزد. چیزی فوتبالی که در وجودش داشت علنگش خاموش شد. غیر از این دسته فوتبالی از شهر ترسونزاده با موافقه با بازیکنان آرش اکبری شیلدوری، دورابجان ارگاشوف، رسول پایزوف و اکبر بابامرادوف قرارداد همکاری را بکار کرد. با شروع سخنرانی گزارش‌های خارجی از انگلیس میگوییم، زیرا به قول مردم تقدرترین تیم‌های فوتبالی محض در وطنی فوتبال مستقرند. این مورد لیدز یونایتد اوید امضاکنی شرطنامه با سابق دفاعگر چلسی ایتان امپادو اعلان نمود. قرارداد همکاری با ویلسی 22 ساله تا تابستان سال 2027 مهلت داشته. طبق سامانه ترانسفرمارکت این گزارش برای لیدز یونایتد 8 میلیون یورو ارزش پیدا نمود. به صف چلسی باشد امپادو سال 2017 پیوست و همگی 12 بازی گذرانید. 4 موسم اخیر امپادو در تیم‌های لیپزیگ، شفیلد یونایتد، ونیسیا و اسپتسیا در اجاره گذرانیده. در موسم 22-23 او در صف اسپتسیا برآمد می‌کرد. در 35 بازی یک گل و یک پرتافت گلی با آمار گرفته است. بعد اینقدر اجاره‌های سرشمار و یا خود به قول آب و روغن شدن، مسند کسبی این بازیگر در لیدز امریکاییان عرق جبین می‌ریزد. با منچستر یونایتد باشد جانی ایوانس سابقه دار برگشت و با دفاعگر 35 ساله شرطنامه کوتاه مدت بسته شد. جانی در بازی‌های رفیقانه پیش از موسمی که در ادینبورگ و سان دیگو دایر می‌شوند شرکت می‌ورزد. ایوانس دستپرور امیو بوده. در سیستم باشگاهی از سال 98 تا سال 2015 برآمد می‌کرد. از سال 2018 او در تیم لستر سیتی برآمد کرده. با انجام موسم 22-23 دسته را چون فوتبال بازی آزاد ترک نمود. فوتبال بازی سابقه دار با دسته جوانان امیو تمرین نموده. با اشتراک در چند از تمرین‌های اساسی تیم اولیه تحت رهبری اریک تن هاگ به ستاد مربیان تیم هلندی پسند آمد. محض به همین خاطر امضاکنی شرطنامه کوتاه مدت برای او نصیب دانستند. ویلیانی برزیلی باشد بعد از آنکه از آخرین پیروهای امید بازگشت به چلسی چیزی را دریافت نتوانست، دیگر باره و ناچار به فولخم آمد و شرطنامه طبق نقشه یک جمع یک امضا کرد. این برزیلی یک ماه پیش از فولخم چون فوتبال باز آزاد رفتگی بود. شرطنامه نوی مهلتش تا سال 2024 را می توانند به یک سال دیگر تمدید نمایند. در 27 بازی پریمیر لیگ انگلیا در موسم 22-23 سابق بازیگر چلسی و آرسنال 5 گل زده بود. با یادآوری از آن کرد که هرچند این برزیلی یگان شرطنامه از جانب عربیان را دریافت نکرد، سراسیمه‌وار دویده به فولخم برگشت تا همان نازی بودگی را فراموش کند و جای کاری داشتگیش را هم از دست ندهد.
ба таври рамзӣ корҳои бозории кишвари борониро як тараф гузошта ба самти соҳилҳои испанӣ шино мекунем. инҷо боз ҳарчанд ки дар Мадрид дар интизори Мбаппеянд, Барса бо нимҳимоягари Жирона Ариол Ромеои 31 сола шартномаи 3 сола имзо кард. ин маънои онро дорад ки дар Барса ба қадри дастпарварони Ла Масия нав мерасанд. барои ин бозингар ҳам нархи минбаъда дар ҳаҷми 400 миллион евро муқаррар кардаанд. Ромео дастпарвари Барселона буда, ҳамчунин дар сафи тимҳои Валенсия, Штутгарт, Саутгемптон баромад карда, соли 2012 бо Челси ғолиби Лигаи Чемпионҳо гардида буд. иттилоъ дода мешуд ки Блауграна аз барои Ромео 5-6 миллион евро ҷамъи илова пулҳо пардохта, ба Жирона бошад Пабло Торе ба иҷораи яксола меравад. маълум мешавад ки Ромео боз 1 миллиону 100 ҳазор евро барои гузариши худ ба Барселона пардохтааст, то ба эътидол омадани вазъ аз дари Барса берунаш кунанд. овардани бозигар аз як тараф, вале ба нафари 31 сола муқаррар кардани нархи 400 миллион евро аз он мегӯяд ки вақти навишти ин шартнома роҳбарони Барса ё масту ё пакар ва ё худ девонакасал будаанд. тағйироти дигари трансфери дар Испания, ин бозгашти Эктор Белерин чун футболбози озод ба сафи Бетис мебошад. Реал Бетис Балампие бо дифоъгари 28 солаи испанӣ ки пештар дар сафи Барселона ва Арсенал бозӣ мекард, аз гузариши Белерин эълон намуд. шартномаи бозигари испанӣ бо тими Спортинги Лиссабон анҷом ёфта буд. Белерин дар сафи Бетис тариқи иҷора дар мавсими 21-22 баромад мекард ва бо даста ғолиби ҷоми Испания гардида буд. ногуфта намонад ки ин бозигари мӯдпараст ҳам аз зумраи бозигарони нолозимшуда барои Барса гардид, ки баъди гуселкунӣ аз Камп Ноу чанд вақт сарсону саргардон буд. дар Италия бошад баъди оне ки Хуан Квадрадро аз сафи Ювентус бо анҷоми муҳлати шартнома гусел карданд, ӯ ҳам дур нарафту ба сафи душманони ашадии туриниҳо ё худ дастаи Интер пайваст ва шартномаи яксола ҳам имзо кард. бошгӯи Миланӣ оиди имзокунии шартнома бо дифоъгари 35 сола эълон намуда, бозигари колумбиявӣ дар сафи Ювентус 8 сол баромад кард, 314 бозӣ гузаронид ва 11 ҷоиза ба даст овард. ҳарчанд ки як ҷаҳон муҳаббати мухлисони Ювентусро ба даст овард, вале бо рафтан ба Интер бори гарони тӯҳмату лаҳнатро аз қафояш қабул кард. посухи трансферии Милан ба ҳамсояҳо аз Интер он аст ки ин тим оиди гузариши Теяни Рейндерс аз тими Алкмаар эълон кард. шартнома бо нидерландии 24 сола то соли 2028 баста шуда, АЗ аз гузариши бозигараш 19,4 миллион евро ба даст овард. бозигаре ки дар тими Милани рақами 14 гирифт, дар Эредивизияи мавсими 22-23 Теяни Рейндерс 34 бозӣ гузаронид ва муаллифи 7 партофти голӣ гардидааст. дар Олмон бошад баъди оне ки Бавария соли пор аз Сити голҳои бешумор хӯрд ва дар Бундеслига ҳамаро асабӣ кард, нахуст Оливер Кан ва директори варзишӣ Ҳасан Салихамидишро аз кор ронданд ва баъдан сароғози тобистон аз пушти дар чанд бозингарони дигар дарҳоро маҳкам карданд. ивазкунии кадрӣ ҳам ба зудӣ рух дод ва нафарони нав омаданд. Кристоф Фройнд аз РБ Залцбург директори варзишии Бавария таъин шуд ва сар аз 1 сентябр ба кор шурӯъ мекунад. ин мутахассиси 46 сола аз вазифаи директори варзишии Ред Булл Залцбург, ки сар аз мавсими 15-16 онҷо кор мекард, ба Мюнхен омад. Фройнд албатта ки Ҳасан Салихамидишро иваз мекунад, нафаре ки моҳи май аз вазифа сабукдӯш гардида буд. бар замин ба сафи Бавария сеюмин бозигари нав омад. баъди Рафаэл Герейро ва Конрад Лаймер, дифоъгари Наполи Ким Мин Дже ҳам бозигари дастаи даҳшатафкани Мюнхенӣ гардид. Бавария ҳам баъди оне ки дид дар футболи муосир дигар эҳтиёткориҳои олмонӣ кор намеояд, ночор 50 миллион евро аз хазина берун овард, то бо бозигари кореягии Наполи шартномаи 5 сола имзо кунад. шартнома бо бозигари Скудетодор то соли 2028 муҳлат дошта, Ким дар тими наваш таҳти рақами 3 баромад мекунад. бозигари 20 сола дар мавсими қаблии Серия А 35 бозӣ ва 2 гол дорад. дӯстони азиз, чӣ фикр доред? магар баъди оҳану бетони пуш кардани хатти дифои Бавария, дастаҳои ба мисоли Ситию Реал дарвозаи дастаи Тухелро голборон карда метавонанд ё не?
پسژ باشد در بازار اندک قرار استاد ولی دید که عربیان چی پول دوستوری بود همه را به نیم جزیره عربستان بردند. باز هم شتابان نوکران بر رسته های بازار فرستاد. از آنجا البته که هیچ خریدکنی پاریژی دستی خالی نآمده است. این نوبت دسته پاریژی خاوی سیمونز را از PSV برای عوض 6 میلیون یورو خرید و به اجاره یک ساله به لیپزیگ روان کرد. شرطنامه نوی پسژ با بازیگری 20 ساله تا سال 2027 مهلت داشته. در بوندسلیگا این بازیگر یک موسم خواهد گذراند. سیمونز از پسژ به PSV تابستان سال 22 گذشته کرد و در موسم 22-23 خاوی 34 بازی در اردیویزه گذرانید، 19 گل زد و 8 پرتافت گلی ارسالی هم دستگان نمود و دومین بهترین نشانزن چمپیونات هلندی ها گردید. محض به همین خاطر پاریژیان چشم گرسنه دیگر باره پای برانه به سابق دستپراری بارسا صاحب شدند. این بود پایان برنامه ترانسفر در عمل. تنسیت و پولدار باشید.